اور تمام جتنے وی میرے بھیݨیں بھرا ہن، میری ویڈیو ݙیہدن، تے انہاں دے اڳوں ایہا گزارش ہے کہ اردو اچ کمنٹ کیتے کرو، انگلش اچ نہ کیتے کرو، کیونکہ میں نہیں پڑھ سڳدی انگلش اچ۔ بندہ جیڑھی ڳالھ ہووے حقیقت ݙسے بھئی اے ڳالھ ہے۔ میں پڑھی لکھی ہاں کائنا، اردو مردو ایویں تھوڑی ہک میں ڄٹݨی ہاں، پڑھ گھندی ہاں، لیکن انگلش دے میسج میرے کولوں نہیں پڑھیندے تے نہ ہی میں انہاں دا جواب ݙے سڳدی ہاں۔ تے پلیز تساں جیڑھا نا کمنٹ اردو اچ لکھیا کرو۔ باقی اللہ تہاکوں خوش رکھے۔ ساݙے نال کم تھئے تاں کہیں دشمن نال ہی نہ تھیوے، جیڑھا ساݙے نال تھئے۔ میں تہاکوں حال ݙینی ہاں، تھوڑا اڳوں ٻاہنے ہیں، رستے اچ ودے ہیں ٹردے، کیونکہ ہاں جیڑھے ساݙیاں ویڈیو ہی آئیاں پن ایویں ٹرݨ پھرݨ والے ہی آئیاں پن، ٹردے ہی ودے ہیں۔ بس کیا کروں، ٹرݨ کہ ہک ماحول بݨ ویندے چنڳا، تے اڄ نا ساݙے نال ٻہوں ہی برا کم تھئے۔ تے جڑیا رہو ساݙی ویڈیو نال۔ پاݨی پلائے نے، رڑھ کوں جان آ ڳئی ہے۔ ایویں ساݙی کہاݨی وی ایویں ہے، اساں جے تک کشا نہ کھاؤں، اساں ہی نہیں سے اتوں تے تھیندے، ایویں نا؟ ݙیکھاں، اڳلی ݙینہوار ݙٹھے سے نکی جیہی رڑھ آئی ہے، پاݨی جو پلائے نے، پرسوں ݙینہوار جیہڑی ݙینہوار اساں آئے سے اتھاں، پاݨی پلائے نے، ݙیکھو رڑھ ہݨ ماشاءاللہ ݙیکھ کتنی وݙی تھی ڳئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی۔ Welcome back my YouTube channel Bano Live Vlog۔ تو امید کرتی ہوں سب بہن بھائی خوش ہوں گے۔ تو الحمدللہ ہم بھی ٹھیک ہے۔ اور میرے پیارے بہن بھائی جہاں بھی رہیں ہمیشہ ہنستے مسکراتے رہیں، آمین ثم آمین۔ تو آج کی کرتے ہیں مزیدار ویڈیو۔ تو امید کرتی ہوں سب بہن بھائی ہماری ویڈیو کو مکمل واچ کریں گے۔ تو آج کا ٹاپک ہے تھوڑا ویلا منڈا کے اوپر، کہ آج ہمارے دو ٹاپک ہے۔ ایک ٹاپک ہے ہمارا ویلا منڈے کے درمیان کا، اور ایک جو ہے ہمارے جو ہے نا آج کا کھانا۔ آج کا کھانا میں تہاکوں ایں ݙسینی ہاں کہ اڄ دا ساݙے نال جیڑھا حشر تھئے۔ اساں صبح صبح رات ڳئے سے، کل ڳئے سے اساں شادی تے، تے جیویں میں ڳئی ہاں تقریباً اتھاں فنکشن چلدا رہ ڳئے، 11، 12 تھی ڳئے۔ 12 دے دوران وچ واپس گھر ول نہ سے سڳدے، کیونکہ فاصلہ ہئی چنڳا بھلا، بھابھی تے جتھاں شادی ہئی اتھاں چنڳا بھلا فاصلہ ہئی، تے میں کلی اتھوں نہ می آ سڳدی۔ فیضو تاں تہاکوں پتہ ہے جیویں کہ او گھر ول ڳئی ہئی۔ تے میں اتھاں رات ولا ٹک پئی ہاں۔ جے سویرے جو اٹھے سے، چاہ پاݨی پیتے سے، ایویں جیویں چھوٹا موٹا ناشتہ ہوندے چائے دا، چائے پی کے اساں آئے سے بھابھی دے گھر۔ بڑی امید نال آئے سے کہ بھابھی اڄ دوپہر دی روٹی ساݙی پکیسی تے اساں کھا کے ول جیڑھا نا گھر روانہ تھی ویسوں۔ تے اساں جیویں آئے سے تے سڑکدے رہ ڳئے سے بکھ کولو، ہائے کھانا، کھانا، ٻال دھاڑ دھاڑ پٹکار پٹکار ہن ٻالیں دے۔ تے او کیا وجہ تھئی ہے تے بس کھانا ہی انہاں دے گھر نہیں پکیا، انہیں پکایا ہی نہیں کھانا۔ پتہ نہیں ہݨ ساݙی وجہ کولو نہیں نے پکایا یا انہیں نہیں نے پکایا۔ تے بہرحال فیضو وی ماشاءاللہ آ ڳئے، ولا انہیں ہوٹل توں روٹی گھن کے ساکوں کھوائی ہے۔ اساں کیا بھروں ہا؟ جان جسم وچ ہووے ہا تاں اساں ویڈیو بھروں ہا۔ جان ہی جسم وچ ختم تھئی کھڑی ہئی۔ اݙو ٹائم تھیندا پیا ہئی 3 دا، تے بکھ کولو میں ساہ نکلدا ویندا ہئی۔ تے ٻالیں کوں میں روٹی ݙتی، آپ ہی کھادی ہے۔ تے ساݙی جان وچ جان آئی ہے۔ تے ہݨ جیڑھا نا اساں واپسی اپݨے گھر ویندے پئے ہیں۔ تے میں فیضو کوں آکھیے، میں کہ رستے تھوڑا ولاگ بݨا گھناں۔ ول جیڑھا گھر ویساں وت اے کم او کم، جیویں عورتیں دے چھوٹے موٹے مسئلے مسائل ہوندن، او تھی ویندن۔ ولا بندہ ویڈیو چس دی نہیں بھر سڳدا۔ تے میں ویڈیو اتھیں ٻہہ کے بھرینی پیاں۔ تے جڑیے رہوائے ساݙی ویڈیو نال۔ ٻالیں دا حال ݙیکھ، ساݙے ٻال اڳوں اڳوں بھڄدے ویندن، ݙیکھ نظر نہیں آندے، درختیں دے وچ ودن تھئے۔ بدخاں ودیاں ول لڳے ودن بدخیں دے پچھوں۔ تے کیمرہ ہی ٻہوں ہلدے، لیکن اڄ ماشاءاللہ رزلٹ اچھا ہے پیا، کل رزلٹ اچھا کائے نہیں موبائل دا۔ کیوں کائے نہیں؟ او میرا اپݨا موبائل دا رزلٹ ہے۔ اے جیڑھا موبائل ہے، میں ذری اپݨی بھانجی کولوں فون گھندی ہاں، فون اچ ویڈیو جیڑھے بݨا گھندی ہاں تے میں اپݨے موبائل اچ اوکوں موبائل دے تھرو ݙے ݙینی ہاں۔ لیکن او موبائل دا میکوں ݙسیسو رزلٹ، ایں موبائل دا رزلٹ اچھا ہے یا اوں موبائل دا رزلٹ اچھا ہے؟ لیکن میکوں ایں موبائل دا لڳدے۔ تہاݙی کیا رائے ہے؟ میکوں کمنٹ ݙسائے۔ باقی ماشاءاللہ ٹائم تھیندا پیا تقریباً 3 دا، تے شدید سردی اڄ ݙوجھی ݙینہوار سارے علاقے اچ پوندی پئی ہے۔ کل تاں ساری ݙینہوار دھند رہ ڳئی ہے، لیکن اڄ دھند کینی، جھڑ بݨیا کھڑے تے ٹھڈی ٹھڈی ہوا ہے، ساݙے ہتھ پیر ایویں ٹھڈے یخ تھیندے ویندن۔ تے فیضو کوں میں آکھیا ذری جلدی ڄلوں، گھر پہنچݨ دی کوشش کروں۔ تے ولا میں آکھیا ویڈیو چلو مکمل کر گھندے ہیں۔ تے اڄ دا ݙوجھا ٹاپک اے ہے کہ ویلا منڈا دے دوران، ویلا منڈا دے اتے اے ٹاپک ہے کہ کافی زیادہ ویڈیو میں ݙیہدی ٻیٹھی ہاں جیڑھا انہاں وائرل تھیاں پن، انہاں اپݨیاں ہی وائرل تھیاں پن۔ تے ݙوجھے لوگ وی بݨیندے پن کہ اوندی بیوی دا جیڑھا نا چہرہ، تہاکوں ویڈیو ݙکھینی ہے، ویڈیو ݙیکھو۔ ویڈیو تساں ݙیکھ گھدی ہے۔ تے ہݨ ڳالھ ایویں کہ بندہ چلو ٹھیک انسان ہے، انسان کولوں غلطی تھیندی ہے، تھی ویندی رہندی ہے انسان کولوں غلطی، لیکن انہیں غلطیاں تے بندہ پردہ ہی سٹیندے تھوڑا، پردہ ہی سٹیندے کہ بندہ جیڑھے ویلے ویڈیو ایڈٹ کریندے تاں ہک ݙو واری بندہ چیک کر گھندے۔ میں اوندے خلاف ویڈیو نہیں بݨیندی پئی، میݙے آکھݨ دا مقصد اے ہے کہ بندہ یوٹیوبر جتنے ہی ہن اکثر ایویں بھل ویندن، انسانیں کولوں بھل چک تھی ویندی ہے۔ تے بندہ جیڑھا نا ہک ݙو واری اپݨی ویڈیو کوں چنڳی طرح تے ݙیکھ گھنے ول اپلوڈ کر ݙیوے۔ تے ولا اڳلوں سو مسئلے مسائل تھی سڳدن۔ میڈیا دا دور ہے، نکی جیڑھی ڳالھ ہوندی ہے پکڑ گھندن۔ بھئی وائرل تھیوݨ واسطے، بھئی اساں ایندے ٹاپک تے ویڈیو بݨاؤں چا، وائرل تھی ویسوں، یہ یوں ہے۔ میرے آکھݨ دا مقصد اے ہے کہ او وی کہیں دی دھی بھیݨ ہے، کہیں کوں بدنام کرݨ۔ تے ویلا منڈا دے، اے وی ویلا منڈا دی غلطی ہے اپݨی۔ اگر ولاگ انہیں دے اچھے چلدے پین تے تساں میکسیمم گھر دے نہ بݨاؤ، ٻاہر دے بݨاؤ۔ اگر بݨیندے ہیوے گھر دے تے عورتیں کوں مطلب کہ کمرے دے وچ ٻلہاؤ۔ اے ویڈیو دے وچ آوݨ ہی نہ ݙیو، مقصد اے ہے ڳالھ کرݨ دا۔ لیکن ہݨ تاں جیڑھا تھیوݨا ہئی تھی ڳئے، لیکن آئندہ واسطے احتیاط کریسن ہر کہیں دیاں دھیریں بھیݨیں، کیونکہ آہدن نا او عزت غریب دی ہک برابر ہوندی ہے، امیر دی وی ہک برابر ہوندی ہے، عزت برابر اچ ہوندی ہے۔ تے اساں نہ کہیں دے خلاف ویڈیو بݨیندے ہیں، نہ ہی بݨیسوں۔ تے ٻہوں سارے کافی زیادہ ویڈیو بݨدیاں پئن ویلے منڈے دی تے کہ اوندا چہرہ نظر آ ڳئے۔ چہرہ نظر آ ڳئے۔ تاں چہرہ نظر آ ڳئے، بھل چک تھی ویندی رہندی ہے انسان کولوں، اینجھی ڳالھ کائنی۔ انسان سارے کولوں ہی انسان ہے، اساں خطا دے پتلے ہیں۔ سارے کولوں ہی کئی خطاواں تھیاں ہوسن، غلطیاں تھیاں ہوسن، تے اوندی غلطیاں تے پردے سٹو۔ تے نہ ہی کہیں دے خلاف ویڈیو بݨاؤ۔ اللہ تہاکوں خوش رکھے، آباد رکھے۔ اور نویں سال دی شروعات ہے، تھیوݨ والی ہے، سویرے پرسوں تھی ویسی نویں سال دی شروعات۔ تے اللہ پاک ایں سال کوں ہر مسلمان واسطے اچھا ثابت کرے۔ تے اللہ پاک ایں سال دے، نویں سال دے صدقے تے اللہ پاک ہر مسلمان دیاں پریشانیاں، ݙکھ تکلیفاں دور فرماوے۔ آمین۔ تے اڄ دی ویڈیو دا رہنے اینڈ اتھائیں۔ تے اساں ہی چلدے ہیں اڳوں تے سفر واسطے کہ اساں وی اڳوں تے سفر کرݨے۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ۔ اللہ حافظ۔